ویور کیسے ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کریسوں ساݙے سارے یار دوست احباب تندرست فٹ فاٹ ہوسن۔ ولا ماشاءاللہ خوبصورت جئی لائیو دے نال نال ہی بھرا تہاݙا آ ڳئے پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے گھن کے۔ تے آؤ محبتاں ونڈو تے ساݙے نال نال آؤ، لائیو جوائن کرو تے تہاکوں خوبصورت جیاں پیاریاں پیاریاں بٹاں تے کڑاکاں دے ول چساں چواؤ۔ آؤ ساݙی سنگت لائیو جوائن کرو۔ Welcome to پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے تے بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے آلا سنگت۔ Welcome to back سنگت۔ سنگت ٻیا سݨاؤ، سب خیریت ہے نا؟ ٹھیک ہو؟ مزے ہن؟ خوش آمدید ساݙی لائیو جوائن کرݨ دا تہہ دل توں شکر گزار ہیں۔ جتنے وی ساݙی سنگت آسی ویندی، لو you تھی ڳئے ساریاں کوں۔ ایویں ماشاءاللہ رلے آؤ۔ Welcome Shahzad بھائی، welcome پیارے بھائی۔ تے ماشاءاللہ ایویں لائیو ساݙی جوائن کیتی آؤ۔ ماشاءاللہ سنگت۔ ماشاءاللہ شہزاد بھائی، welcome پیارے بھائی۔ نائس برو، ماشاءاللہ پنج سڄݨ ساݙے نال جڑے ہن۔ زندگی دی خیر ہووے تے بس ایویں نال رہو ساݙے نال نال۔ ہیلو بھائی جی، پیارے بھائی، خوش آمدید۔ تے ماشاءاللہ ایویں لائیو جوائن کرو ساݙے نال نال تے تہاکوں محبتاں بھریاں ڳالھیں تے محبتاں بھرے بھرا تہاݙا بلکہ اللہ معاف سلیم۔ نائس برو شہزاد۔ ماشاءاللہ پیارے بھائی چھی جوائن کیتی ٻیٹھن لائیو ساݙی۔ تے میں آہداں کہ سنگت چس چوا ݙو۔ ماشاءاللہ سنگت جڑے ہوئے میں نال سئیں، میں آہداں کیا بات ہے۔ محبتاں کرݨ والے اٹھ جوان ساݙے نال رل ڳئے ہن۔ سنگت ساݙی خوش آمدید، لائیو جوائن کرݨ دا تہہ دل توں شکر گزار بھرا تہاݙا اپݨا۔ تے ایویں محبتاں ݙیندے ہو تے پیارے پیارے کمنٹ بھرا کوں ݙیندے ہو۔ باقی سنگت ٹھیک ہو نا؟ فٹ فاٹ ہو؟ امید ہے کہ تساں سارے فٹ ہی ہوسو۔ ہور پیارے بھائی، بی آئی بھائی، خوش آمدید میرے پیارے بھائی۔ نائس برو، ہارٹ، شکریہ پیارے بھائی۔ بھرا تہاݙا اپݨا سلیم، پاک ویلیج لائف دے پیارے پیارے نظارے۔ جڑیو سنگت، ماشاءاللہ، ٻئے کتھے رہ ڳئے نا؟ ݙسو نا سلیم بھائی۔ نائس پیارے بھائی۔ شکریہ برو، شکریہ۔ شہزاد بھائی، شہزاد بھائی، ماشاءاللہ، انہاں سب دوست سڄݨاں کوں جواب ݙیندے ہو، پیارے پیارے کمنٹ دے وی تے میسج دے وی۔ پیارے بھائی، کیا دیے جا رہے ہو؟ جی او۔ Welcome برو، لائیو جوائن کرنے کا تہہ دل سے شکریہ۔ ماشاءاللہ سنگت جڑے آؤ، محبتاں ݙیندے آؤ، لائیو شیئر وی کر چھوڑی کرو سنگت ساݙی۔ کیونکہ بھرا تہاݙا سپیشل پرسن ہے، تہاݙا جوائن کرݨ والی ساݙی سپورٹ ہے تے محبت ہے تہاݙی۔ سپورٹ ساݙے نال کریسو آندے جتنا وی۔ ماشاءاللہ سنگت، ہائے جی ہائے بھائی جان۔ پیارے بھائی، کہاں جا رہے ہو؟ لائیو تے ݙو بندے تھی ڳئے سنگت، کدے ویندے پئے وے؟ ٻاہو آؤ نا، ذرا ٹائم سپینڈ کرو ساݙے نال سنگت۔ اتنا جلدی کیا ہے؟ ہݨے تے آئے وے تے ویندے وی پئے وے۔ چلو بٹ کوئی ڳالھ نہیں یارا، ݙو ٻیٹھے تے ہی وے نا۔ مزید ایویں آہستہ آہستہ ٻئے وی ودھ ویسن، اللہ کریسی۔ سنگت ٻاہوݨے تھوڑا جیہا ٹائم، ایویں تاں نہ کرو نا۔ ہادی بھائی کہاں رہ گئے؟ ہادی بھائی کدھر ہو؟ آؤ لائیو جوائن کرو۔ نائس برو۔ شکریہ پیارے بھائی لائیو جوائن کرنے کا۔ شہزاد بھائی کدھر ہیں؟ ہادی بھائی، اسد بھائی بھی نہیں آ رہے۔ حیدر بھائی بھی نہیں ہے۔ حیدر بھائی۔ پیارے بھائی، ہم ابھی چھوٹے چھوٹے یوٹیوبر ہیں، انشاءاللہ آپ رہو گے ساتھ ساتھ۔ اچھا یار، سوری، میں تاں اردو تے آ ڳیا، ہامی تاں سرائیکی، معذرت۔ ٻولݨی سرائیکی ہے سنگت، میں تاں اردو تے ڳیا ودا ہامی۔ اے تاں میں ہݨ محسوس کیتے بھئی توں تاں اردو ٻولی وینے۔ اچھا یارا، معذرت، اردو تے چلے ڳئے ہاسے۔ سارا لائیو ٹاپک ساݙا ماشاءاللہ خوبصورت سرائیکی دا ہے۔ باقی سنگت سرائیکی کوں جوائن کرو انشاءاللہ۔ حیدر بھائی، ہادی بھائی، ویلکم۔ خوش آمدید، لائیو جوائن کرنے کا شکریہ۔ شکریہ سوہݨا، شکریہ۔ آؤ رلے آؤ، محبتاں ݙیندے آؤ۔ ماشاءاللہ نوجوان دوست ساݙی لائیو جوائن کر رہے ہن، ساݙے پیارے جیہے محبت کرݨ والے سبسکرائبر ساݙے خوبصورت جیہے۔ نائس شہزاد صاحب۔ بلاؤ، کدھر ہیں دوست؟ کݙے ہن تہاݙے یار ٻیلی سنگت؟ یار ٻیلیاں کوں گھن آؤ، ساݙی لائیو جوائن کرواؤ، محبتاں ونڈو۔ Thank you بھالو بھالے بھائی، شکریہ۔ ماشاءاللہ، ایویں جڑے آؤ سنگت، لائیو کوں شیئر کیتی آؤ، کیونکہ لائیو کوں طیارہ بݨا کرو، جہاز۔ جتنی وی لائیو شیئر تھیسی، اتنی محبتاں ونڈیسن تہاݙیاں۔ ولیج لائف کے خوبصورت نظارے، انشاءاللہ ضرور وی لاگ خوبصورت دکھاتے رہیں، ݙکھیسوں راہندے۔ سرائیکی کلچر دی شان ہے سنگت ساݙی۔ باقی امید کریسوں سنگت ساݙے یار ٻیلی احباب دوست جتنے وی ہوسن تندرست ہوسن، اللہ پاک صحت دی بادشاہی ݙیوے۔ خوش آمدید، ویلکم پیارے بھائی، لائیو جوائن کرنے کا شکریہ۔ ساتھ رہو ہمارے ساتھ، تھوڑی دیر کا ساتھ دو۔ ہمارا ولاگ وی سارے ݙٹھے کرو، سرائیکی کلچر دے خوبصورت جیہے۔ محبتاں کر چھوڑیاں کرو، چینل سبسکرائب کر چھوڑا کرو۔ لائیو جوائن کیتی آؤ تے تہاکوں پیارے پیارے سرائیکی نظارے بھرا تہاݙا سلیم کھوکھے والا ݙکھیسی راہندا، ولیج لائف دے سرائیکی۔ جی شہزاد جی۔ کدھر گئے لائیو جوائن کرنے والے؟ کہو بھائی جان لائیو جوائن کرو نا، کیوں ٻیٹھے وے ٹینشن اچ؟ ماشاءاللہ سنگت 12 بندے جوائن کر رہے ہن، لو you تھی ڳیا ٹرک بھر کے۔ تے باقی میں جوائن کیتی آؤ، نال نال رلدے آؤ ماشاءاللہ۔ سنگت ایویں ماشاءاللہ 12 سنگت جڑی رہوے نا، تے کم ساݙا ماشاءاللہ چھکیج ویسی چنڳا سارا۔ تے ایویں جڑے رہو، 12 بھرو تے انشاءاللہ ٻئے وی ایویں مزید ودھسن آندے۔ تساں سنگت 12 ٻہو ساݙے نال ایویں تھوڑی دیر واسطے، تے اتنی دیر ٻئے وی آ ویسن، اللہ پاروں خیر۔ 12 تساں ٻیٹھے وے، تہاݙی محبت اچ 12 ٻئے وی نال رل ویسن، تھی ویسن 24، تے ولا زندگی بخیر کم چھکیج ویسی۔ یارا شہزاد بھائی، جواب ݙیو پیارے بھائیاں نوں۔ تعلیم تاں ساݙی تہاکوں پتہ ہے کہ ول ماشاءاللہ تھوڑی جئی ہے۔ تے باقی تہاکوں میں شہزاد بھائی کمنٹ توں جواب ݙیسن آندے پیارے پیارے۔ تے باقی میں سنگت رلے آؤ، نال نال لائیو ساݙی جوائن کیتی آؤ۔ ساݙے نال ماشاءاللہ لائیو جوائن کرݨ والے دا تہہ دل توں شکر گزار ہیں۔ شہزاد بھائی، ہادی بھائی، اسد بھائی، حیدر صاحب، شکریہ برو ہارٹ سینڈ کرنے کا۔ نائس۔ جی اوکے بھائی۔ ماشاءاللہ سنگت لڳے رہو ایویں۔ چساں چوا ݙیو۔ Thank you bro, thank you. Heart send کرنے کا تہہ دل سے شکریہ۔ ہیلو، نائس برو، لائیو جوائن کرنے کا شکریہ۔ پیاری سی ولیج لائف کے نظارے، آپ کا بھائی سلیم کھوکھے والا۔ ہائے جی پیارے بھائی، ہیلو۔ محبتاں، محبتاں سنگت، تہاݙیاں محبتاں۔ بھرا تھوڑا کلیئر آندا پیا نا؟ امید تاں بڑی ہے کلیئر آندے پئے ہاسو۔ تے باقی اڳاں نصیب مقدر ساݙے۔ ماشاءاللہ سنگت، 11 ساݙے جوان، فوجی جوان رلے ہوئے ہن۔ تے میں آہداں کہ سنگت چس آ ڳئی ہے۔ Thank you پیارے بھائی، برو، ہارٹ سینڈ کرنے کا شکریہ۔ بس ایویں محبتاں ݙتیاں ہو نا سنگت، چس آ ونڄے۔ ہائے جی جی پیارے بھائی، ہیلو۔ سݨدا پیا تہاکوں میں بھائی جان، ݙیہدا ٻیٹھاں۔ ماشاءاللہ سنگت جڑے آؤ، جڑے آؤ، لڳے رہو ایویں۔ بھرا تہاݙا اپݨا ولیج لائف دے پیارے پیارے نظارے، خوبصورت جئے ثقافتاں سرائیکی کلچر دیاں۔ ویلکم شہزاد صاحب، ویلکم۔ ہادی بھائی، welcome, welcome. آئی اے۔ شکریہ سر، شکریہ تھم سینڈ کرݨ دا۔ تو محبت والا کمنٹ سینڈ کر چھوڑو نا، محبت والا تھم سینڈ تھی ڳئے تے نال محبت والا کمنٹ وی کر چھوڑو۔ جی جی شہزاد جی۔ یارا برو، کوئی ناراضگی ہے کیا؟ ہے کہ انج سینڈ کیتی ویندے، کیا ڳالھ ہے؟ غصہ آ ڳیا ساݙے تے۔ جواب نائس، شکریہ۔ لائیو جوائن کرنے کا شکریہ پیارے بھائی۔ ہاں، اے ڳل ہوئی نا، خوبصورت جیہے سینڈ کیتے نے، پتہ تے لڳیا۔ تساں اے والے سینڈ کیتی ویندے، میں تاں ڈاؤٹ which آ ڳیا بھئی کیا سینڈ کیتی ویندے وے۔ اوکے، نائس برو، نائس بھائی جان، نائس۔ سوہݨا، ماشاءاللہ، سوہݨا۔ شہباز بھائی پتہ نہیں کدھر رہ گئے، اویس جٹ صاحب بھی نہیں آ رہے، کہاں گئے؟ او بھائی جان کتھے او؟ آؤ ادھر آؤ، لائیو تے آؤ نا سوہݨا۔ ماشاءاللہ سنگت ساݙی تاں آئی ٻیٹھی ہے، جوائن کیتی پئی لائیو، تہہ دل توں شکر گزار ہیں تہاݙے۔ شہزاد صاحب، ہادی صاحب اور اسد صاحب، حیدر صاحب، میں آہداں سنگت کمال ہے، چس چوائی پئے وے نا شہزادے 16۔ میں آہداں کہ ایویں لائیو کوں جہاز بݨا ݙیو، جہاز۔ بھرا تہاݙے تے لائیو جہاز بݨ ونڄے۔ نال لائک we کیتی آؤ ساݙی لائیو کوں، جوائن وی کیتی آؤ، شیئر وی کیتی آؤ۔ خوبصورت شہزاد صاحب۔ اللہ۔ اوکے۔ میں آہداں سنگت ساݙے سرائیکی کلچر دی لائیو جوائن کرݨ دا تہاݙا تہہ دل توں شکر گزار ہے سنگت۔ سلیم بھائی، ٹھیک ہے میری جان، ٹھیک ہے، چھکیا کم کوں۔ بس سلیم بھائی پڑھݨا آیا، اڳاں ساکوں نہیں آیا، کیا آکھے وے؟ شہزاد بھائی ٻیٹھن تے تہاکوں جواب ݙیسن نال دے نال ہی۔ جی۔ کے علی، کے علی، ویلکم سنگت۔ کے علی آئے ہوئے نا؟ اچھا، میں ہݨ ݙٹھا تہاݙے در، کے علی۔ چلو ماشاءاللہ، کے علی وی آئے ہوئے ہن، کے علی صاحب۔ اوہو ہو، ماشاءاللہ، ماشاءاللہ، کے علی صاحب، میں تہاکوں ݙٹھا ہݨ، سنگت وی قریب تھی کے۔ سلیم کھوکھے والا، جی بھائی، سلیم کھوکھے والے ہیں ہم۔ سلیم بھائی، جی پیارے بھائی، شہزاد بھائی، ویلکم۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں تہاݙیاں۔ لو you تھی ڳیا ٹرک بھر کے۔ ایویں چائی آؤ کم کوں۔ خوش آمدید لائیو جوائن کرنے کا علی صاحب۔ اچھا، مزے دی ڳل ہے، پڑھݨا نہیں آندا۔ سلیم کھوکھے والے، AHA۔ ٹھیک ہے بھائی جان، کوئی علم نہیں کیا آکھے وے۔ اے علی صاحب ماشاء، کے علی، اے صحیح کم چھکیا نے۔ باقی وی ساݙی سنگت ماشاءاللہ صحیح چھکی آندی، میں جہاز بݨاؤ، جہاز ساݙی لائیو کوں، مزہ آ ونڄے۔ اچھا سنگت، مزے دی ڳالھ ہے، پڑھݨا آندا نہیں لیکن رٹے ماری پئے ہیں۔ انشاءاللہ جیڑھے رٹے مار مار کے کامیاب تھی ویسوں۔ او کے علی صاحب۔ ای یارا شہزاد بھائی، انہاں کوں جواب ݙیو، اے پیارے بھائی ہوراں دا ناں نہیں پڑھݨا آندا پیا، ذرا ناں اوکھا تھی ویندے۔ میں آ ڳیا کہ سنگت کݙے ڳئے؟ اچھا چلو ٹرائی مرینے، EAIZN۔ کھڑو سئیں کھڑو، کمنٹ سپیڈو سپیڈ آوݨ پئے ڳئے ہن۔ کہ نہیں، سوری، FI، sorry, FAIZAN۔ سنگت اتنا ہک پڑھ چھوڑے، ہݨ زیادہ نہیں آندا، ناراض نہ تھیوے نا۔ شہزاد بھائی، تہاکوں شہزاد بھائی جواب ݙیسن۔ پیارے بھائی جیڑھے وی ہیوے، سارے سنگت محبتاں کرݨ والے، تہہ دل توں شکریہ۔ تے باقی اساں رٹے شٹے مار ݙیسوں، کوئی ڳالھ نہیں۔ GOD۔ K علی صاحب۔ سنگت ماشاءاللہ محبتاں۔ سلیم بھائی، سلیم سئیں خوش آمدید، لائیو جوائن کرݨ دا تہہ دل توں تہاݙا شکر گزار ہیں۔ تے بھرا نال تھوڑا ٹائم ݙیو تے لائیو ساݙی ݙیکھو۔ جی، جیو، جیو سنگت جیو۔ علی، جی میری جان۔ سنگت ایویں ٻئے سڄݨ ساتھیاں کوں وی لائیو جوائن کرواؤ نا ساݙی۔ محبتاں ݙیو۔ جیا، جیا سئیں، جیا، اوکے۔ سلیم بھائی، K علی، محبتاں سنگت، محبتاں، لو you تھی ڳیا، ٹرک بھرا ہویا۔ جیو جی۔ سنگت سکھ ویسے انشاءاللہ۔ اوویں تاں انگلش آندی نہیں، لیکن ٹرائی مار مار کے سکھ ہی ویݨا ہے۔ اے نہیں آندا پیا جیڑھا اے کمنٹ آندا پیا۔ SHAHA، جی، جی، ٹھیک ہے سئیں، ٹھیک ہے، دبو جو بھی ہے، نہیں سمجھ آئی۔ SHAH، جی، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ ماشاءاللہ سنگت، ایویں رلے آؤ، محبتاں ݙیندے آؤ۔ ٹائم سارے تے محبتاں ݙیو تے تہاݙا تہہ دل توں اساں شکر گزار ہیں۔ سلیم بھائی، ٹھیک ہے، نائس ہے، جو بھی ہے۔ او یارا، او نہ تاں اردو آندی، نہ تاں انگلش آندی، میں محبتاں دبیاں نے رڑا، میں آکھیا کہ چاہیے آؤ کام کوں، بعد ݙیکھسوں کیا تھیندا ہے۔ باقی جیڑھے زیادہ لمبے کمنٹ ہوندے نا، شہزاد بھائی تہاکوں ریپلائی کریسی۔ کھلو سنگت کھلو، ملنگ جیہے بندے ہیں، درویش عالم ہیں۔ علی اوکے، کیوں علی صاحب کدے رہو، محبتاں ݙیو تھوڑا جیہاں۔ آکھو نا دل کھول کے، سئیں ٻیٹھے ہیں، سئیں بھائی جان ٻیٹھے ہیں، پریشان کیوں تھیندے وے؟ GEGO۔ ماشاءاللہ سنگت، لائیو جوائن کرݨ دا تہاکوں وی مزہ آندا پیا ہوسی۔ سرائیکی کلچر دا بھرا تہاݙا۔ پیارے ویلیج لائف، خوبصورت پاک ویلیج لائف۔ تے میں آہداں تہاکوں چس آ ونڄے سئیں۔ نائس، شکریہ، شکریہ سنگت، شکریہ۔ کم چھکی آؤ۔ جی علی۔ اچھا، مزے دی ڳالھ ہے، اتھے فوٹو سینڈ کرݨ والا کم ہووے نا، بندے دا پتہ لڳ ونڄے کون کون فوٹو سینڈ کیتی وے۔ اچھا، میں آہداں بھرا تہاݙے دھوڑاں پٹی آندے۔ باقی سنگت ساݙے ولاگ ݙٹھے کرو، انجوائے کیتے کرو۔ تے انشاءاللہ جدوں آپاں لیول تے آ ویسوں نا، اے سسٹم ہی گھن آسوں بھئی فوٹو سینڈ کرݨ والا بھجواؤ۔ جیو یوٹیوب جیو۔ نائس پیارے بھائی۔ ہاں، اے ڳل ہوئی نا، جہاز بݨاؤ، جہاز۔ لائیو کوں جہاز بݨا لو۔ حق بݨدے، 1000 کجھ بندہ ہے، زیادہ ہی نہیں تاں 50، 100 بندہ اپݨی لائیو جوائن کرے۔ محبتاں ݙیوے ساکوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ چلو سنگت توں آکھے جی 11 سڄݨ ٻیٹھن تھئے، اے وی 50، 100 دے برابر ہن۔ شہزاد بھالو۔ چھکی آؤ سنگت، چھکی آؤ۔ نائس سنگت، ماشاءاللہ، چھکی آؤ۔ 295، جی بھائی جی۔ بھرا تہاݙا بکلا معاف، 295۔ کھوکھے والا 295۔ SEL، پورا سپیلنگ لکھو نا سلیم، تاں بݨے ہا۔ باقی سنگت محبتاں تہاݙیاں، ساݙے نال ٻیٹھے ہوئے تے تہہ دل توں شکر گزار ہیں۔ لو you تھی ڳیا ٹرک بھرا ہویا سلیم دے طرفوں، پاک ولیج لائیو والے دے طرفوں۔ ذرا عینک پائی ڳئے نہیں تاں لا بہوا۔ تہاکوں ݙیہدے پئے ٻیٹھے ہوئے تھے، ماشاءاللہ شکر ہے تہاݙا۔ احسان مند ہیں تہاݙے، غریب دے نال ٻیٹھے ہوئے تھے۔ پیارے پیارے خوبصورت جے سینڈ کرو کمنٹ، پیارے پیارے خوبصورت جے۔ دو، ٹھیک ہے سنگت، جو بھی ہے۔ موسے والا 295، پتہ نہیں کیا لکھا نے۔ سلیم جی۔ علی میری جند، جی او جی علی۔ پاک ولیج لائیو، جی پیارے بھائی۔ جی خوبصورت پیارے بھائی، خوش آمدید، لائیو جوائن کرنے دا شکریہ۔ بھرا تہاݙا کھوکھے والا سرائیکی ہے، تے سرائیکی ولیج لائیو دے نظارے پیارے پیارے۔ جیو۔ حیدر بھائی، welcome, welcome. تے ماشاءاللہ اسد بھائی۔ سلیم بھائی۔ ٹھیک ہے، دبیا سنگت۔ علی تے ݙیندے آؤ۔ ایں لڳدا ہے سارا نیٹ وی سلو چلدا پیا ہے۔ لائیو چلدی چلدی نا بند تھیوݨ پئے ویندی ہے۔ چلو اللہ خیر کریسی۔ سلیم کھوکھے والے جی۔ جی میری جند جی، سلیم کھوکھے والے۔ ماشاءاللہ سنگت، 17، سوری، 16 برو ساݙے نال ٻیٹھن، ساݙے 16 سنگت محبت کرݨ والے ٻیٹھن تھئے۔ تے میں نال لڳے رہو بس انشاءاللہ۔ سلیم بھائی لو you, پیارے بھائی شکریہ، لو you ہو ڳیا، ڈبل ڈبل ٹرک بھر کے لو you تھی ڳیا۔ شہزاد، شکریہ شہزاد صاحب۔ سلیم کھوکھے والے، جی سر، سلیم کھوکھے والے۔ ماشاءاللہ، لو you پیارے بھائی۔ ماشاءاللہ۔ او پی بھائی، جی میری سنگت جی۔ بھرا تہاݙا سرائیکی، پیارے ولیج، پاک ولیج لائف دے نظارے، خوبصورت جئے۔ ماشاء سلیم بھائی، love you. Sir, double love you تھی ڳیا تہاکوں۔ اگر ساݙے محبت کرݨ والے سنگت ہیوے، نال ٻیٹھے ہوئے تے تہاݙا احسان مند ہے، ٻیا ساکوں سنگت کیا چاہیدا ہے؟ حیدر بھائی اور خوبصورت اسد بھائی اور لو you پیارے بھائی اور لو you Ali بھائی، کے علی، کے علی، جیو علی، جیو، لو you. Double جان ٹرک بھر کے ڈبل ڈبل تھیندا ونڄے، ساݙے طرف توں لو you. Shahzad بھائی وی ماشاءاللہ، لڳے رہو شہزاد بھائی، جڑے رہو ایویں نال نال۔ ہادی بھائی کوں وی خوش آمدید تھی ڳیا لائیو جوائن کرݨ دا۔ اور حیدر صاحب وی لو you. میں آہداں کہ سنگت چس چوا ݙو کے۔ اسد صاحب وی خوش آمدید سئیں، ساݙی لائیو جوائن کرݨ دا شکریہ۔ تے باقی سنگت بور نہ تھیوے، باقی خیر ہے۔ اسیں میں اپݨا ٹائم بس نیڑے ہوندا ہے، آپ ملنگ بندے زیادہ دیر نہیں ٻہندے۔ تہاݙا ٹائم ݙتا ہویا، مقرر کیتا ہویا، انشاءاللہ تہہ دل توں تہاݙا شکر گزار ہیں سئیں۔ ماشاءاللہ برو، ماشاءاللہ۔ پیارے پیارے میں کمنٹ سنگت ݙیندے آؤ۔ تے زندگی بخیر، تھوڑا ٹائم ساݙے نال ٻیا انجوائے کرو۔ کے علی، کے او پی۔ زیادہ وݙے کمنٹ جیڑھے سنگت ہوندے نا، تھوڑے اتوں لنگھ ویندن، پتہ نہیں لڳدا نا۔ یارا، انج انج نہ کرو یارا، کوئی خوبصورت جیہاں چیزاں بھیجو نا، انج انج آلیاں توں سب شرم آ ویندی ہے۔ ماشاءاللہ، ہائے بھائی جی، میرے پیارے بھائی، پاک ولیج لائف دے پیارے پیارے لائیو جوائن کرݨ دا تہہ دل توں شکر گزار بھائی۔ بس ایویں محبتاں ݙیندے آؤ، لائیو ساݙی جوائن کیتی آؤ۔ تے تہاکوں انشاءاللہ ساݙے سرائیکی ولاگ ݙیکھݨ کوں ملسن ساݙے چینل دے خوبصورت آواز۔ اوکے، بی، سمجھ نہیں آئی سنگت۔ جی میرے ہیلو پیارے بھائی۔ سئیں ماشاءاللہ ولاگ ݙٹھے کرو سئیں جی، بسم اللہ۔ لائیو وی جوائن کیتی ٻیٹھے وے سئیں تساں ساݙی، ماشاءاللہ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہیلو جی شہزاد، ہیلو۔ شکریہ پیارے بھائی، 100 ہارٹ سینڈ کرݨ دا۔ بس سنگت ایویں محبتاں ݙتیاں انہاں تھوڑیاں تھوڑیاں۔ نائس۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ، نائس، شکریہ پیارے بھائی۔ لو سلیم سر، ڈبل لو you تھی ڳیا۔ اے تہاݙے بھراواں دیاں محبتاں ہن جی۔ جے آئی او سر، ٹھیک ہے سئیں، چھکی آؤ کم کوں۔ بھرا تہاݙا ایݙا پڑھا ہویا کینی۔ شہزاد بھائی سارے ٻیٹھن تے تہاکوں جواب او ݙیسن، کمنٹ دا زیادہ وݙا ہویا دا۔ تے اساں چھوٹے چھوٹے کمنٹاں دا جواب آندے۔ کے کے او این۔ سمجھ نہیں آئی سنگت۔ باقی ٹھیک ہے، ماشاءاللہ، جو وی پیارے بھائی سینڈ کیتے، تہہ دل توں تہاݙا ول وی شکر ہے۔ اوکے بھائی، اوکے۔ جیو۔ سلیم شہزاد۔ کھوکھے والے جی ای او۔ شکریہ سر، شکریہ، تہاݙا کمنٹ پڑھ گھدے اساں۔ کھوکھے والے جیسن انشاءاللہ۔ اے تہاݙیاں محبتاں ہوسن تاں اساں جیسوں۔ باقی تہاݙی ایویں محبتاں رہ ڳئے نا سنگت، میں آہداں کہ جیوݨ تاں جیوݨ چس چوا ݙیسوں۔ علی کے علی۔ شہزاد کے علی۔ جیو، بس ایویں تھوڑے بہت کمنٹ پڑھ، درویش بندے ہیں تے زیادہ کمنٹ پڑھݨے نہیں آندے ساکوں۔ باقی تہاݙیاں محبتاں، کمنٹ توں کمنٹ ݙیندے پئے وے، تہہ دل توں تہاݙا شکر گزار ہیں سائیں۔ میں آہداں کہ ٻیا کیا چاہیدا ہے۔ او ہائے علی صاحب، جوائن کر گھدی تے شکریہ۔ بس ایویں ساݙے نال ٻہو نا کوئی 35، 40 منٹ، مزہ چواؤ۔ میں آہداں سائیں علی صاحب چس آ ونڄے۔ گھنٹہ تھی ڳیا اساں تہاݙا ناں گھن گھن کے، تساں بابا پتہ نہیں کیݙے لکے ہوئے ہاوے۔ کے علی صاحب، ماشاءاللہ ساݙی لائیو ݙو جوائن کر رہے ہیں علی سنگت محبتاں۔ باقی بھی ماشاءاللہ ساݙی سنگت ہے، خوبصورت جئی ہے۔ او بھائی صاحب، سائیں ایݙے اساں دلیر کائنی، پستول نہ ݙکھاؤ، ماڑے بندے ہیں سائیں۔ تے جیو علی صاحب، گھوڑے دی طرح آ ڳئے وے، گھوڑے دی طرح آئے وے تے لائیو جوائن کرو ساݙی۔ ایکوں ذرا گھوڑے دی طرح ایکوں بھڄاؤ ہی سہی ساݙی لائیو کوں۔ میں آہداں سائیں چس آ ونڄے۔ ساݙی آرمی پتہ نہیں کیݙے ویندی پئی، سنگت گھٹ تھیندی ویندی ہے۔ پنج محبتاں کرݨ والے ٻہہ ڳئے ہن۔ تے باقی میں نال رہو نا سنگت۔ باقی سائیں آئی صاحب کمنٹ کوئی آیا ہے تے سمجھ نہیں ہے کیا کمنٹ ہے۔ شہزاد بھائی کمنٹ دا جواب ݙیندے ٻیٹھے ہن۔ جی علی میری جند جی، اے چس ہے نا، ہارٹ سینڈ کیتا ہے تاں۔ اے میں علی پیارے پیارے کمنٹ ݙتی آؤ تے باقی کتھے رہ ڳئے سنگت، سنگت ساݙی سرائیکی کلچر دی۔ انہاں کوں آکھو کݨک نہ وڈھو، ایݙے آؤ، بھرا لائیو تے آئے ٻیٹھے، لائیو جوائن کرو۔ باقی سارا لائک کیتی آؤ تے میں آہدے میں محبتاں ݙتی آؤ۔ ہیلو جی، ہیلو جی میری جان جی۔ یوٹیوب شہزاد بھائی، علی بھائی، علی جی، علی جی۔ تے ہادی بھائی، ہادی کدھر ہو آپ؟ حیدر صاحب ادھر آؤ۔ کس کا برتھ ڈے ہے شہزاد صاحب؟ چلیں، جس کا بھی ہے، ہیپی برتھ ڈے ٹو you تھی ڳئے میری جان، جیندا وی ہے۔ کے علی، پاک ولیج لائیو، خوبصورت آواز سرائیکی ساݙی، لو you. ہاں، حیدر صاحب، حیدر صاحب کتھے ہو؟ ایݙے آؤ نا، لائیو جوائن کرو نا سوہݨا۔ سنگت لائیو جوائن کیتی کرو آ کے ساݙی۔ Happy birth day to you ہو ڳیا شہزاد صاحب، جیندا وی ہے۔ ماشاءاللہ۔ سنگت ایویں محبتاں ݙیندے آؤ، ایویں جڑے آؤ۔ تے بس باقی تہاݙی تھوڑی جئی سپورٹ دی ضرورت ہے۔ تے انشاءاللہ ولا کامیاب ہی کامیاب زندگی۔ اسد صاحب، اسد صاحب، آؤ نا، لائیو جوائن کرو نا ہݨ سنگت۔ کے علی جیا، پیسے علی صاحب، بڑے پیسے ہن بابا تہاݙے کول۔ چھٹے مارو، چھٹے ساݙی لائیو دے اتے۔ جیو، جیو، جیو۔ شہزاد صاحب۔ بابا بھرا تہاݙا سرائیکی، پاک ولیج لائیو والا۔ علی صاحب، کتھوں سیب گھن آؤں کھاوݨ کیتے؟ پاک ولیج لائیو، میں تاں آ ڳیا سئیں لائیو دے، تے ہݨ اڳلا نہیں پڑھݨا آندا، شہباز ہے کہ پتہ نہیں کیا ہے۔ چلو کوئی وی ہے، ماشاءاللہ، ول وی تہاݙی خیر ہووے زندگی دی۔ کیا ناں بھائی جان، کیا ناں؟ حالی نیندر the time کائنی، ذرا کہ انتظار کرو۔ ولا سمݨ دی تیاری کرائے، حالی ویٹ کرو۔ علی شیر، جیو شیر، شیر لائیو کوں جوائن کر نا۔ ایکوں جہاز دی طرح اݙا۔ ٻئے کݙے ڳئی سنگت اپݨی، کݙے سرائیکی کلچر دی؟ جوائن تے مارو، لائیو جوائن کراؤ۔ کہ علی چھکیا کم کوں، محبتاں بابا، محبتاں تیݙیاں، نال ٻیٹھے دل خوش تھی ڳئے۔ ہاں جی، سمݨ the time کائنی سنگت حالی۔ تقریباً حالی آپاں کوں 40 منٹ ٻیا چاہیدے، 40 منٹ بعد ولا تہاکوں سمیسوں انشاءاللہ۔ پاکستان، جی ہاں بھائی جان، میں پاکستان توں ہی ہاں۔ شہزاد بھائی، اے اتلے بھائی کوں جواب ݙیو نا، پاکستان دا پرچم والا جیڑھا ہے۔ انہاں دے پیارے پیارے کمنٹ آندے پیندے، لیکن سمجھ میکوں نہیں آندی زیادہ کیا آہدن۔ باقی ساݙا چینل سبسکرائب، ساݙی لائیو سبسکرائب کیتی آؤ، محبتاں ݙیتی آؤ، تے جڑے آؤ۔ ماشاءاللہ، نو لوور ساݙے ٻیٹھن تے لو you تھی ڳیا۔ نو بھرا جتنے وی ساݙی سنگت نو ٻیٹھی ہے تے لو you ہو ڳیا، ٹرک بھر کے ڈھیر سارا۔ علی صاحب، جیو گھوڑیو، جیو۔ علی صاحب، اپݨی آرمی بڑی گھٹ چلدی پئی، آرمی کوں ذرا جوائن کراؤ نا ساݙے نال۔ تے محبتاں ݙیوے آرمی اپݨی آ کے نال ٻاہوے، ساݙی لائیو جوائن کرے، پتہ لڳے انہاں کوں پاک ولیج لائیو والے دی لائیو جوائن کیتی ٻیٹھے ہیں۔ APK، سنگت کوں سمجھ نہیں آئی۔ پڑھے لکھے بھرا ٻیٹھن تے نا تاں کوئی جواب ݙیسن۔ برگر کھاسوں، بھیجا نہیں کھاندا ہے میں، برگر کھاسوں دیر ہے فی الحال سنگت۔ علی صاحب تیرا بھیجا میں نہیں کھاندا، توں لائیو جوائن کراویں نا، سڄݨ سارے کٹھے کر کے لائیو تے گھن کے آ۔ جڑے آؤ سنگت، جڑے آؤ۔ میں ذرا ایویں چھوٹی جہی کال آ ڳئی، میں سݨ گھناں، تساں جڑے آؤ۔ جی سنگت آ ڳئے ہیں، آ ڳئے ہیں سئیں، واپس آ ڳئے ہیں ماشاءاللہ۔ کے علی آ ڳئے ہیں سئیں، آ ڳئے ہیں۔ ویلکم پیارے بھائی، لائیو جوائن کرنے کا شکریہ باس۔ خوش آمدید آپ کو، یعنی کہ سرائیکی کلچر دے وچ آہدے تہاکوں خوش آمدید سنگت، سڄݨ۔ دل دیاں گہرائیاں توں لائیو جوائن کیتی ٻیٹھے وے ساݙی پیاری جئی پاک ویلیج لائیو دی۔ تے بھرا تہاݙا سلیم کھوکھے والا ٻیٹھے تھی آپ لائیو دے۔ تے باقی میں پیاریاں پیاریاں محبتاں ݙتی آؤ۔ جی بھائی، بوتل پیوݨ چلا نہ میں ڳیا، میں بھائی جان پاݨی پیوݨ چلا ڳیا میں۔ اوکے۔ بٹ بھائی جان جو وی ہے، لو you تھی ڳیا، ٻیٹھے وے ساݙے نال، ٻیا سب کیا چاہیدے، تہاݙا احسان ہے۔ پیسہ، پیسہ اللہ ݙیسی انشاءاللہ۔ تساں نال ہیوے تے پیسہ ہی پیسہ ہے۔ کے علی، کے علی، جی ہاں۔ اچھا، کے علی ہے کہ کے حسین ہے، حسن ہے؟ چلو، جو وی ہے، صحیح ہے، ماشاءاللہ۔ شہزاد۔ شہزاد، جواب دو پیارے بھائی کو۔ سنگت، اے نیٹ ہی بڑا تنگ کریندا پیا۔ اچھا، میں تھوڑی دیر پہلے میوٹ لایا، یعنی کہ آواز بند کیتی ہے۔ تہاݙے کول میری آواز آندی پئی ہے؟ کوئی نہ آندی پئی ہے تاں تھم سینڈ کرو، نہیں آندی پئی تاں نو سینڈ کرو۔ جی، کے علی جی۔ جی شہزاد، تھوڑی دیر پہلے میں لاک کیتی ہے، آواز میری آئی ہے کیا نہ آئی ہے؟ کے علی صاحب، زبان تے نہ ݙکھاؤ ملنگاں کوں۔ جی، جی۔ اچھا بھئی، کیا نہ آئی ہے؟ چلو، کیا نہ آئی ہے، تے اچھی ڳالھ ہے۔ لائیو آن لائن، سنگت آن لائن ہی ٻیٹھے ہیں تھے، لائیو ہی ٻیٹھے ہیں تھے، آن لائن ہی ٻیٹھے ہیں تھے۔ میسج تے نہ کرو میری جند۔ ہائے، ہائے بھائی جان، ہائے۔ بڑا تھوڑا لو you تھی ڳیا سئیں، ٻیٹھے وے تھے ملنگاں دے نال، ٻیا کیا چاہیدا ہے۔ کے علی چھکیا کم کوں چھکیا، جیویں آس بݨا لے ساݙی لائیو کوں، مزہ آ ونڄے۔ جی شہزاد، شہزاد کیݙے ہن سڄݨ ٻیلی اڄ؟ شہزاد۔ سنگت، انشاءاللہ اساں ایویں لائیو جوائن کیتا کرسوں، 7 توں بعد، 7:30 دے دوران اساں لائیو ساݙی جوائن ہوندی ہے۔ تے بس آیا کرو، محبتاں ݙتیاں کرو۔ تے ایویں ساݙے نال تھوڑا بہت ٹائم گزار چھوڑا کرو۔ تہاکوں دعاواں یاد رکھا کرسوں۔ پاک ویلیج لائیو۔ پاک ولیج لائف دے سنگت پیارے پیارے دے نظارے ہن۔ لو you برو کے بھائی۔ خوبصورت سرائیکی آواز ہے۔ علی، ہائے جی علی، ہائے جی علی۔ جی۔ چلو سنگت، تہاݙی مرضی ہے، جیویں دا مرضی کمنٹ کیتی ہو، بٹ کیتی پیارے پیارے ہو۔ تے بھرا تہاݙا ہے تے میں اݨ پڑھ جیاں۔ ہائے جی علی، کے علی۔ ٹائم ٹھیک چلدا پیا، ٹائم انشاءاللہ ساݙی زندگی ٹائم چنڳا آ ویسی ہک ݙیہاڑے۔ ٹائم دی پریشانی نہ کرو تساں، ٹائم انشاءاللہ اساں چنڳا لے آوݨا ہے۔ سنگت ساتھ ساتھ نال رہ ڳئے نا، تے ٹائم تہاݙے سڄݨاں the time چنڳا آسی ہک ݙیہاڑے۔ ایویں لائیو جوائن کرݨ دا وی تے تہاکوں مزہ آسی، ٹائم we چنڳا گھن آسو۔ اے نہ آکھو کہ ٹائم ساݙا زیادہ تھیندا پیا، اڳاں تہاݙی مرضی، بس اوں آکھیا اساں کجھ نہیں آکھ سڳدے۔ نائی شہزاد صاحب۔ بھائی سلیم، بھائی سلیم جی بھائی، مس you ہو ڳیا ساریاں کوں سنگت، مس you ہو ڳیا۔ محبتاں تہاݙیاں سنگت ساݙے نال۔ اوہو، اتنا غصہ کیوں آ ڳئے؟ ہادی صاحب ویلکم، اسد صاحب پھر بھی ویلکم، اور حیدر صاحب کو بھی دل سے ویلکم۔ سنگت پڑھݨا تے نہیں آندا نا، چلو چھک تے رکھو کم کوں۔ کیا پچھݨے؟ علی، ہائے علی، جی علی۔ جی ایم، ماشاءاللہ بھائی جان، لائیو جوائن کرݨ دا محبتاں تہاݙیاں ڈھیر ڈھیر۔ تے باقی لو you تھی ڳیا سارے طرفوں، ٹرک بھر کے، خوبصورت پاک ویلیج والے دی طرفوں۔ محبتاں کیتی آؤ، سنگت جڑے آؤ۔ جی جے این بی، ٹھیک ہے، کوئی سمجھ نہیں آئی کیا آکھے، بٹ ٹھیک ہے۔ پیاری محبت سنگت کرݨ والی نا 12 جوائن کر رہے ہیں انشاءاللہ۔ ایویں نال ٻئے وی جڑے آؤ تے اللہ پاک کامیابیاں ترقیاں ݙیسی۔ Nice bro, nice. پاک ویلیج لائیو۔ سنگت لائیو دے ٻیٹھے ہیں تے پڑھݨا ککھ نہیں آندا۔ تے باقی تاں کجھ شہزاد ساݙے چھوٹے بھائی تاں کجھ جواب ݙیسن ٻیٹھے۔ باقی کوئی غلطی کوتاہی تھی ونڄے تاں معذرت کریسوں، وچ جذبات وچ نہ آ ونڄے، باقی اللہ خیر کریسی۔ بلو بھائی، بس ٹھیک ہے سائیں، لو you تھی ڳیا جی۔ ماشاءاللہ سنگت، 14 سنگت رل آئی ہے نال، تے ایویں مزید ٻئے رلے آؤ تے کم ساݙا نیڑے لڳا ودے، اللہ پاروں خیر۔ تے ایویں محبتاں تہاݙیاں کامیاب ہن۔ M G, M اے، سوری، ایم اے جی، جی ڈی۔ جی جی۔ باقی سنگت لو you تھی ڳیا سرائیکی کلچر دے ماحول تے، میں آہداں کہ مزیدار بھرا تہاݙا لائیو جوائن کیتی ٻیٹھے تے تساں وی نال رلے آؤ۔ علی ایچ ولا آئے۔ جی اسیں میں یوٹیوب تے ٻیٹھا تھیا، یوٹیوب لائیو تے ٻیٹھا تھیا۔ باقی تساں وی ساݙے نال لائیو تے ٻہو تہاکوں وی پتہ چلے لائیو کیویں جوائن کریندی ہے۔ تھوڑی دیر ٻہوݨ نال محبتاں ودھدیاں، نال ٻیٹھے رہسو تاں محبتاں ودھسن ویندیاں۔ باقی ماشاءاللہ سوہݨے تے اساں لڳدے پئے ہیں۔ پتہ نہیں تہاکوں لڳدے سے کہ نہیں سے لڳدے، اپݨے آپ کوں تاں سوہݨے لڳدے فی الحال پئے ہیں۔ کیونکہ باقی ساری سنگت وی ماشاءاللہ جوائن کیتی ٻیٹھی، انہاں کوں وی نائس لڳدے پئے ہیں۔ جیو میری سنگت جیو، لو you تھی ڳیا ٹرک بھر کے، ڈھیر سارا محبتاں بھرا، کیونکہ تساں ملنگ دی لائیو جوائن کیتی ٻیٹھے وے یارا، ٻیا کیا چاہیدے؟ اے بھراواں دیاں محبتاں ہوندیاں، سپورٹ ہوندی ہے تے بھرا کامیاب تھیندے نے۔ اور ساݙے سرائیکی، ساݙے جتنے وی سڄݨ آوݨ والے، ساݙی لائیو جوائن کرݨ والے ہن، خوش آمدید انہاں کوں ڈھیر ڈھیر سارا۔ ماشاءاللہ سنگت، چھکی آؤ کم کوں ایویں۔ خوبصورت آواز سرائیکی کلچر کی، یعنی کہ سوہݨی آواز سرائیکی کلچر دی، مٹھڑی ٻولی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایویں دٻی آؤ، دٻی آؤ، کمنٹ توں کمنٹ گھدی آؤ۔ لائیو کوں چا ݙتا کرو سنگت اتے چس بݨ ونڄے۔ علی ہارٹ برو 100، لو you 100۔ میں آہدا کہ چس آ ڳئی ہے جٹ صاحب، چس آ ڳئی ہے۔ نائس۔ شہزاد، جیو شہزاد۔ VIP video, شکریہ میرے پیارے بھائی۔ اوکے۔ باقی سنگت محبتاں تہاݙیاں، اتنی دیر محبت ݙتی آندے وے، ٻیٹھے آندے وے، ٻیا کیا چاہیدے ساکوں؟ اوکے۔ بھائی۔ نو بندے لائیو جوائن کیتی ٻیٹھن سئیں، محبتاں، محبتاں سئیں، لو you تھی ڳیا، 10 تھی ڳئے سنگت۔ ایویں جڑیا ہو نا نال، تھوڑا ٹائم ٻیا ݙیو نا، تھوڑا رہ ڳیا ہے۔ جی سئیں، جیو، جیو، ہادی صاحب، جیو، حیدر صاحب اور اسد صاحب بھی جیو۔ 10 بندے سئیں جوائن کیتی ٻیٹھن سئیں، میں آہداں کہ تہہ دل توں تہاݙا شکر ہے، شکر گزار ہیسے کہ تساں ساݙی لائیو جوائن کر کے ٻیٹھے ہوئے تھے۔ جی شہزاد بھائی، پاک ولیج اڳلا یارا نہیں آندا یار، VIP۔ ماشاءاللہ، میں سنگت دھوڑاں پٹ ݙتیاں کے۔ کہ علی صاحب کہاں چلے گئے ہو؟ اور علی صاحب بھی کہاں غائب ہو گئے ہیں؟ علی صاحب کݙے غائب تھی ڳئے وے؟ اساں تاں ولا تہاݙی انتظار ٻیٹھے تھے۔ تہاݙے نظارے غائب تھی ویندے نے۔ نال رہ کرو نا، محبتاں ݙتیاں کرو۔ او سنگت تہاݙیاں محبتاں دے سہارے تے ٻیٹھے تھے۔ اے کہیں دیاں محبتاں نہیں تھے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، کے علی صاحب بھی ٻیٹھن تے میں آکھیا کہ غائب تھی ڳئے۔ نائس یارا، چھک کے رکھو کم کوں۔ چس آ ڳئی، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ہاں یار۔ جیو سنگت جیو، 11 جوائن کیتی ٻیٹھن، محبتاں تھی ڳئیاں سئیں ڈھیر ساریاں تہہ دل توں۔ 11 بندے ماشاءاللہ اپݨے نال جڑے ٻیٹھن۔ تھم کلک کر چھوڑو، لو you تھی ڳیا ڈھیر سارا۔ تے پیار تساں ڈھیر سارا ساݙے نال ونڈایا، میں آہدا چس آ ڳئی ہے۔ باقی یار سنگت، ہک کمنٹ گزردا پیا، سمجھ نہیں آندی پئی کہ پیارے بھائی کیا سینڈ کریندن، ساکوں کیا لکھ کے بھیجیندن۔ شہزاد بھائی، انہاں خانہ کعبے دی جن تے ڈی پی لڳی ہوئی ہے نا، انہاں بھائی نوں جواب ݙیو نا۔ کے علی جی میری جند، میں ٻیٹھاں، توں وی ٻہہ۔ ماشاءاللہ، 13 جوان جڑے ٻیٹھے نال، ایویں جڑے رہو سنگت، تھوڑا ٹائم رہ ڳیا تے ولا آپاں کامیاب زندگی۔ جیو سنگت جیو، چس آ ڳئی ہے کہ۔ ہیلو جی میرے پیارے بھائی، بس جیوو پئے سئیں، میں آؤ پئے تے لائیو جوائن کیتی آؤ، محبتاں ݙتی آؤ پیاریاں پیاریاں تے اساں ٻیٹھے ہیں اتھے۔ پیاری سنگت 13 جوائن کیتی ٻیٹھی ہے، ڈھیر سارا لو you تھی ڳیا پیارا جیہاں۔ تے ٻیا ساکوں کیا چاہیدے؟ اچھا، آکھݨ دی دیر ہوندی ہے، ڈاؤن تھی ویندے۔ اے بھائی تعریف کرݨ دا وی عجیب سلسلہ ہے۔ چلو بھائی، اساں تعریف نہیں کریندے، ٻیا ݙسو۔ Hello, love you. Hi, love you Ali. Oh sorry, hi, love you. کے علی۔ جی۔ محبتاں تھی ڳیاں سنگت، ڈھیر ڈھیر ساریاں محبتاں تھی ڳیاں۔ باقی میں آکھیا سنگت، اسد بھائی، ہائے بھائی، ہائے۔ اسد بھائی، بھائی، آپاں کوں پڑھݨا زیادہ نہیں آندا، آپاں بس لائیو جوائن کیتی ٻیٹھے ہیں۔ اسد بھائی، آپاں کوں زیادہ پڑھݨا ہویا نا، تے آپاں سٹار ہو اڄ۔ اوکے اسد بھائی۔ لو you پیارے بھائی، لو you. شکریہ اسد صاحب، شکریہ۔ بس اسد صاحب، ایویں ٹائم ݙتا کرو نا ساکوں تھوڑا تھوڑا، کہیں لے 7 دے دوران تے 7:30 دے دوران اساں لائیو جوائن کرینے ہونے ہیں شام دے ٹائم۔ تے ایویں تساں محبتاں ݙتیاں کرو ساݙے نال تھوڑیاں تھوڑیاں۔ ساݙا واچنگ ٹائم، ساݙا محبتاں رل ویسن تہاݙیاں وی نال۔ کل انشاءاللہ خوبصورت جیہا سرائیکی ولاگ پیسوں۔ اوکے بھائی۔ خوبصورت ولاگ پیسوں کل، سرائیکی کلچر دا انتظار کرے ساݙی۔ خوبصورت ولاگ ہوسی، میں تاں چس آ ویسی۔ 6 دے دوران 7 دے اندر اندر ساݙا ولاگ اپلوڈ ہوندے چینل تے۔ پاک ویلیج لائیو دے۔ چس آسی ساݙے سرائیکی ولاگ ݙیکھݨ دے۔ ٹوٹل پیور سرائیکی سنگت، تے میں آہداں سرائیکی دی مزہ ہی اپݨا ہے۔ لو ہو ڳیا علی جی، لو ہو ڳیا، لو ہو ڳیا پیارے بھائی۔ تھکے تے نہیں پئے ٻیٹھے سنگت، ݙسائے تھکے ٻیٹھے پئے تاں۔ GEO۔ Happy birthday to you Asad صاحب۔ تھی ڳیا سائیں، تہاکوں سیلیبریٹ تھی ڳیا سارے طرفوں۔ Happy birthday to you. جیندا وی ہے، بس اساں کر چھوڑا ہے، اڳوں نہیں پتہ کہ کیندا ہے۔ NICE، nice. Shahzad علی کلمہ بھائی پتہ نہیں کون ہے، بھلا تھاکوں نہ بھل ویندن، پتہ حیرت تے اے آندی ہے۔ حیدر صاحب خوش آمدید۔ حیدر صاحب، ہاں، حیدر بھائی، پیارے حیدر بھائی اور علی اسد بھائی، اسد بھائی اور شہزاد بھائی۔ جی، اسد بھائی، حیدر بھائی اور میرے پیارے بھائی اور BH، نہ بھول گیا ہوں یار۔ چل یار، ناراض نہ ہونا، نام بھول گیا ہوں۔ یارا، لو you پیارے بھائی۔ ٹھیک ہو ڳیا اسد بھائی۔ موٹر سائیکل ول نہیں، پہلے سائیکل، ولا موٹر سائیکل، ولا گڈی، ول وݙا بس، ولا جہاز۔ ٹھیک ہے اسد بھائی۔ VIP، nice جی۔ میں آہداں سنگت کہ محبتاں کر چھوڑیاں، چس آ ڳئی ہے سنگت۔ لائیو جوائن دی چس آ ڳئی۔ علی صاحب کیوں کھلدے پئے وے سئیں؟ کوئی غلطی تھی ڳئی ہے؟ یارا، نام بھول گیا ہوں یار ایک۔ چلیں کوئی بات نہیں، خوبصورت ولاگ میں ہم نام لیں گے اپنے دوست کا۔ HI، میں سئیں، ہاں ہاں سئیں۔ ابے یارا، نام پتہ نہیں کیوں میں بھول گیا ہوں۔ جڑے ہو سنگت، جڑے ہو، بس تھوڑا ٹائم ٻیا سیلیبریٹ ساݙے نال کرو تے ولا ہی اساں لو you تک آکھسوں ساریاں کوں۔ محبتاں تہاݙیاں، جڑے ٻیٹھے وے ساݙے نال سنگت، ٻیا کیا چاہیدا ہے؟ کمال محبتاں سرائیکی دیاں، کمال محبتاں سنگت تہاݙیاں۔ کے علی؟ اچھا، پتہ کائنی سنگت، آپاں دٻی ٻیٹھے ہیں، کے علی کون ہے تے فلاݨا کون ہے۔ Love you. یار برو، آپ رو نہ، تساں، اساں تہاݙے نال ہیں سئیں، پریشان نہ تھیو۔ ناں بھل ڳئے، بس کیا کروں۔ باقی اساں ٹرائی کرینے ناں دی، تھئی کھڑو سئیں ول۔ ٹرائی کرینے سئیں، HA، sorry, RALRALSTA REE۔ کیا بݨ ڳئے سنگت؟ ایویں اتوں گزر ڳئے سنگت، سمجھ نہیں آئی کیا بݨ ڳئے۔ یارا ناراض نہ تھی میری جان، ناراض نہ تھی۔ اسد بھائی، جیو اسد بھائی۔ سمݨ the time تھی ڳئے۔ یارا ٹینشن نہ گھن، تیکوں سمݨ کیتے اجازت ݙینے ہیں۔ بس تھوڑی جہی ڳالھ۔ شکریہ برو، شکریہ، ناراض نہ ہو، شکریہ۔ باقی ہم پیارے بھائی کا کل خوبصورت آواز کے ساتھ نام لیں گے انشاءاللہ۔ VIP۔ Asad پیارے بھائی، حیدر پیارے بھائی، خوش آمدید۔ اور یار ہادی، سوری یار، نام یاد آ ڳیا۔ ہادی پیارے بھائی، ہادی کے علی، welcome میری جان، کݙے رہ ڳئے؟ لو you تھی ڳیا۔ ہادی صاحب، welcome. Love you ہو ڳیا۔ ہادی صاحب، ہادی۔ یار ہادی صاحب، آپ کا نام بھول گئے تھے یار، سوری یار ہادی صاحب، اب ہمیں یاد آ گیا، ہادی صاحب گھوم رہے ہیں ہمارے سامنے۔ جیو۔ بھول گئے تھے یار نام ہم نا ہادی صاحب کا۔ ماشاءاللہ سنگت، مزہ آئے، چس آ ڳئی لائیو جوائن کرݨ دی۔ اینڈ کر ݙتے، اینڈ تساں۔ تہاݙی زندگی دی خیر ہووے، جتھے وی رہو، ہسدے مسکراندے رہو، اور ایویں سانوں ٹائم ݙتا کرو لائیو دے۔ تساں وی تھک ڳئے سو تے میں وی سنگت تھکا ٻیٹھاں۔ تے باقی انشاءاللہ کل ولاگ توں بعد اساں جوائن کریسوں ولا لائیو۔ تساں ساݙی لائیو تے آوݨا ہے۔ ولا ساکوں اتنا اتنا ٹائم ݙتا کرو کہ ساݙا کم نیڑے لڳ ویسی۔ ٹائم تاں ساݙا ڈھیسر دا پیا تھی حالی، لیکن ایویں تھوڑا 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 قطرہ قطرہ کریندے کریندے نا دریا بݨا لیسوں آپاں انشاءاللہ۔ باقی محبت دا کرݨ والی سنگت ٻیٹھی ہے تے دل نہیں کریندا ونڄݨ دا لائیو چھوڑ کے، لیکن یارا ول مجبوریاں وی تے ڈھیر ہن نا۔ باقی تہاکوں ڈھیر سارا لو you تھی ڳیا ساݙے طرفوں، تساں ساکوں ٹائم ݙتے ڈھیر سارا، اور ہسدے مسکراندے رہو۔ کہ جنہاں جنہاں دا ناں نہ گھدا ہوسی اساں تے معذرت کریسوں، جنہاں جنہاں دا گھن ڳئے ہیں تے لو you تھی ڳیا ڈھیر سارا۔ باقی ولا وی ساݙی سنگت محبت ہے تہاݙے نال ڈھیر ساری۔ جی ہاں جٹ صاحب، اویس صاحب، میں سئیں، تساں دل دے ورقے تے لکھے کھڑے وے۔ ہادی صاحب، جی ہادی صاحب، ہادی نا، بٹ ٹھیک ہے، جو بھی ہادی ہے، جو بھی ہے، بٹ لو you تھی ڳیا ڈھیر سارا۔ VIP، nice, NICE، nice جی شہزاد، نائس۔ باقی ساریاں کوں سنگت لو you تھی ڳیا ڈھیر سارا، دل توں لو you truck بھر کے تہاݙے ساریاں دے۔ کھل کھل میݙی جان، کھلسیں تاں جان بݨسی۔ تے باقی انشاءاللہ ملسوں کل خوبصورت جئے ولاگ نال، پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے خوبصورت۔ تے باقی کوئی غلطی کوتاہی ہوسی تاں گھنسوں اساں معذرت، تے ولا ملسوں تہاکوں خوبصورت جئی آواز نال ولا۔ ول صبح تساں ولا ساکوں ٹائم ݙیسو انشاءاللہ۔ ٹھیک ہے سائیں، 7 دے دوران تے 7:30 دے اندر اندر بھرا تہاݙا حاضر تھی آیا کرسی لائیو دے۔ تے بس ایویں ٹائم ݙتا کرو۔ کرکٹ کھیݙݨ تساں ٹینشن نہ گھن اسد بھائی، اے 7 تے 7:30 دے اندر اندر سلیم کھوکھے والا تیݙے سامݨے ہویا کرسی۔ ٹائم ݙیوݨے، ٹائم، ݙو ݙو موبائل ہن، ٹھیک ہے، بلکہ ترائے۔ ٹائم ݙیوݨے لائیو دے، تے سارا ٹائم ایویں جہاز بݨا کے چا ݙیو لائیو دے۔ یار پیارے بھائی، رو کیوں رہے ہو؟ کیا میں گستاخی کر دی سر؟ معذرت سر، رو نہ۔ یہ یار نام حیدر صاحب ہیں، یا اسد صاحب ہیں، یا علی صاحب ہیں، جو بھی ہیں، روئیں نا، ہم آپ کے بھائی ہیں، آپ کے بھائی، دوست، بھائی پیارے۔ ہاں، ایویں اسد صاحب جہاز بݨا ݙیسوں لائیو کوں۔ چس آ ونڄے۔ باقی انشاءاللہ جتنے وی یار دوست احباباں دا ناں اساں لائیو تے گھدے، ساریاں کوں لو یو تھی ڳیا، تے کوئی غلطی کوتاہی ہوسی تاں کریسوں معذرت ولا دلوں۔ تے انشاءاللہ ملسوں خوبصورت جئی لائیو دے نال ولا۔ ٹائم سارا وی ڈھیر سارا تھیا ٻیٹھے، ذرا ولا پیٹ پوجا وی کرݨی ہے، دیر تھیندی پئی ہے۔ باقی ساریاں کوں تھی ڳیا لو یو۔ کوئی غلطی کوتاہی تے ولا معذرت۔ ٹھیک ہے سنگت، پیسٹیاں تساں ہݨ کھاؤ تے ولا میں پیٹ پوجا کرینا۔ باقی لو یو تھی ڳیا بھرا دی طرفوں۔ پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ ٹھا۔ اوکے، اللہ حافظ سنگت۔ نائس برو۔ اسد بھائی، اللہ حافظ، اللہ حافظ۔ کل جوائن کرݨی ہے لائیو۔ سنگت ساتھ کوں وی آکھݨے لائیو دے سارے ٹائم ݙیوݨے تساں، ٹھیک ہے اسد بھائی؟ اور اویس صاحب، شہزاد صاحب، اللہ حافظ۔ ٹھیک ہو ڳیا اسد بھائی، ٹھیک ہو ڳیا۔ اللہ نگہبان، سب سنگت کوں خوش آمدید، اللہ حافظ۔